دھوپ کافی زیادہ نکلی کھڑی ہے ماشاءاللہ، تے لیکن حالی پرندے کڈھے کونی، پرندے حالی ڈھکے پئن۔ السلام علیکم، کیا حال ہے دوستو؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں وی ٹھیک ٹھاک ہاں پیا۔ دھوپ کافی نکلی کھڑی ہے زیادہ، تے لیکن حالی پرندیاں کوں کڈھا کونی، پرندے حالی ڈھکے پئن۔ تے میں پہلے ایہو کم کر گھناں جو پرندے کوں کڈھ گھناں تے دھوپ وغیرہ وی انہاں کوں لواؤں چا۔ حالی تک پرندے ݙیکھو سامݨے تہاݙے ڈھکے پئن، پرندے کوں میں ہݨ کڈھ گھناں۔ اے سامݨے وٹے وغیرہ ݙتے پئن تے انہاں کوں ݙیکھ، ہوا واسطے۔ ݙیکھو ماشاءاللہ اے ہک جوڑا کھڑا تھیا تے ٻیا پردہ اے ہٹا گھندے ہیں، کیونکہ سردیاں وغیرہ ہن پیاں تے انہاں کوں ہوا وغیرہ ٹھنڈی وغیرہ لڳدی، اس بار انہاں کوں اڳوں کپڑا وغیرہ ݙیندی ہے۔ تے ماشاءاللہ ہک اے جوڑا کھڑا تھیا، ماشاءاللہ چیک کرو، انہاں کوں کڈھوں چا۔ ماشاءاللہ جی ماشاءاللہ، ماشاءاللہ لازمی آکھݨا دوستو، ماشاءاللہ شوق کرو، کمنٹس وچ ماشاءاللہ لازمی لکھݨا ہے۔ ماشاءاللہ ݙیکھو، مستی چیک کرو مرغے دی، ماشاءاللہ۔ تے مادی چیک کرو، مادی۔ تے وی مشکا نر، ماشاءاللہ جی۔ بھئی مادی اے کھڑی تھی، اے مادی کوں کڈھوں چا، اے وت ایسے میکوں حالی نہیں ویکھدا تساں۔ چل آ وی توں ہی آ ونڄ ٻاہر۔ ماشاءاللہ جی ماشاءاللہ۔ اے مادی چیک کرو تے او مادی چیک کرو، ماشاءاللہ جی۔ تے دھوپ وی ماشاءاللہ اچھی نکلی کھڑی ہے، صحیح کڑاکے دار دھوپ۔ تے اے ہݨ او سدھا ونڄ پئن روٹی دے اتے، روٹی اے میں چا آیاں انہاں دے بھورے واسطے، انہاں کوں بھورے کر کے تے انہاں کوں ایہا روٹی سٹݨی ہے۔ تے اے وت آ ڳئن۔ اے میرے پچھوں پچھوں ودن دوستو، روٹی میں چائی ودا، روٹی میں بھورے کرنے، میں کہ چلو انہاں کوں پہلے کڈھاں چا، تے بعد وچ میں انہاں کوں بھئی اے دھوپ وغیرہ انہاں کوں لڳ ویسی تے انہاں کوں بھورے وغیرہ بݨا کے سٹیساں۔ لیکن اے ہݨ میرے کوں بھورے نہیں کرݨ ݙیندے پئے، تے میرے پچھوں ملے ودن، اڳے ودن۔ تے روٹی میں چا آیاں، تے ݙیکھو اے پچھوں آ ڳئے وت میرے۔ میں روٹی دے بھورے کر گھناں تے وت میں تہاکوں کوئی شوق کریندے۔ ہک منٹ صبر کرو، صبر کر ہک منٹ۔ روٹی دے بھورے میں کر چھوڑن، سامݨے ݙیکھو چھوٹے چھوٹے روٹی دے بھورے کر چھوڑن تے نال کھڑن تے ایݙے ایݙے میرے نال کھڑن تے سر نوں نپے کھڑن میرا۔ تے مادی بھئی اے ودی ہے تے انہاں کوں اس ٹائم نہیں روٹی دے بھورے سٹ گھنوں۔ ہاں، بس اے انہاں دی ایہا گندی عادت ہے مرغیاں دی۔ بس انہاں کوں داݨا سٹو سہی، اے پیر لازمی وچ مرین۔ داݨا ہووے، پاݨی ہووے، جش ہووے، اے اوندے وچ پیر لازمی مرین۔ روٹی ݙیکھو، ݙو روٹی دے بھورے بس ختم کرݨ والے ہن۔ سارے کھا ڳئے، روٹی دے تھوڑے جیہے بھورے رہ ڳئے تے باقی سارے کھا ڳئے۔ ماشاءاللہ جی ماشاءاللہ۔ انہاں دا پاݨی وت سینا، روٹی دے بھورے کھا گھنن تے لہذا ٹر پھر گھنن تے پچھے بعد جی انہاں کوں وت میں گرم پاݨی سٹیساں۔ ویسے دھوپ وغیرہ تے ہے، موسم ٹھیک ہے پیا، لیکن وت وی نلکے دا پاݨی یا تازہ پاݨی جیڑھا ہووے نا، وت مرغے کوں بندہ او سٹے۔ مرغے تے داݨے کھاندے کھڑے ہن تے میݙی اے کبوتری اݙدی ودی ہے، اے اتھاں سامݨے ودی ہے تے اے سامݨے کبوتری اݙدی ودی ہے تے اے اس پر اݙدی ودی ہے جو اے داݨا پاݨی، مرغیاں داݨا ݙیکھو، اے روٹی دے بھورے کھا چھوڑن، سارے ختم کر چھوڑن۔ باقی جے تلے ڈھٹے پئن، اے آپے وت کھاسن کھڑے تھی۔ باقی جے ایندے چھٻی اچ وغیرہ ہن، او سارے کھا چھوڑن۔ اے مادی جیڑھی ہے نا، اے خطرناک مادی ہے، وی لڑدی ہے، پچھوں ویل ویندی ہے۔ داݨے سارے کھا گھدے نے، مطلب کہ روٹی دے بھورے مرغیاں سارا صفایا کر چھوڑا ہے۔ تے ٻہوں نہ داݨے، اے روٹی دے بھورے کھا گھدے نے، لہذا ٹرسن پھرسن۔ او مٹی پئی تھی، ریت پئی تھی۔ تے ایندے وچ کھیݙ شیݙ کے، دھپ دے اتے نال ٹر پھر کے، روٹی ہضم کر کے، داݨہ ہضم کر کے، تے بعد انہیں کوں میں پاݨی سٹیساں۔ ماشاءاللہ موسم تقریباً ہفتہ 10 ݙیہاڑا تھی ڳئے، چنڳا نکلدا کھڑے، دھپ وغیرہ نکلدے کھڑے ہن، پرندے خوش ہن پئے ماشاءاللہ۔ تے جیڑھی اے مادی ہے نا، اے مادی دے پچھوں مل ویندی ہے۔ ویسے مادی اے ہے لڑائی اچ اے زیادہ ہے، لیکن اے اس پاروں کیونکہ اے کرک تے ہے پئی، اس پاروں حالی کجھ نہیں آہدی۔ اگر اے مادی کرک تے نہ ہووے نا، وت ایں مادی کوں ݙسیا بھئی میں کیجھی ہاں۔ تے باقی ݙیکھو مرغے ہوݨی ڳئے ودن مٹی دے اتے، اتے لا کھیݙسن مٹی دے وچ۔ کیونکہ مرغے جیڑھے مرغے ہن نا، او مٹی دے وچ زیادہ خوش رہندن، مٹی دے وچ لا کھیݙدن تے زیادہ خوش رہندن مٹی دے وچ۔ ݙیکھو ماشاءاللہ، او مادی ݙیکھو وڑ ڳئی مٹی دے وچ، نر وی ہݨ نال وڳ ڳئی ہے، اے مادی وی کھڑی ہے تے اتوں ہک تاں مٹی ہے، ݙوجھی اتوں دھپ نکلی کھڑی ہے، تتی تتی دھپ ہے، وی ٹھڈا صحیح موسم ہے پیا۔ تے اے ہݨ ݙیکھو ماشاءاللہ تریہے وڑ ڳن مٹی دے وچ تے ہݨ اے کھیݙسن۔ اے مٹی دے وچ جیڑھے پرندے ہوندن نا، اے مٹی دے وچ صحیح خوش رہندن تے ٹھیک رہندن، انہاں دی صحت ٹھیک رہندی ہے تے اے آپ وی ٹھیک رہندن ماشاءاللہ۔ ݙیکھو تریہے وڑ ڳن، ہݨ انہاں روٹی تے بھورے کھادن، داݨہ کھادن، داݨہ کھا کے تے ݙیکھو ماشاءاللہ مٹی دے وچ وڑ ڳن۔ اے ہݨ کھیݙسن، کھیݙ شیݙ کے جیڑھے پچھے وت ٹرسن پھرسن۔ ݙیکھو مادی کوں، ݙیکھو مادی تاں لیٹ ڳئی ہے بس۔ کیونکہ دھپ، موسم ٹھیک ہے نا، دھپاں وغیرہ ہے نا، پرندے وت خوش ہن پئے۔ ایہو جہے موسم وچ پرندے خوش رہندن ماشاءاللہ۔ باقی انہاں دی ݙیکھو، اے گوڈلے ہن پئے یا کھݙے ہن پئے، ݙو کھݙے ہن، وݙے وݙے کھلے کھݙے ہن پئے۔ اے تاں ہک ہک جوڑا آرام سکون نال، مطلب کہ کھڑا تھی سڳدا ہے انہاں واسطے، مرغیاں واسطے۔ باقی اے جو اڳوں پردے وغیرہ ہن پئے، جو انہاں کوں ٹھڈی ہوا وغیرہ نہ لڳے، سردی وغیرہ نہ لڳے۔ مرغے تاں ݙیکھو اتھاں مٹی چ وڑ ڳن، ݙیکھو مرغے کوں ݙیکھو، پر او کٹھے کھنڈائے ہوئے تے او کیتے ہوئے۔ مرغے ݙوہیاں وچ او تھئے پن تے مرغے کوں ݙیکھو، اے ݙیکھو مرغا اے ٻہہ ڳئے تلے۔ تے بھئی مادیاں ݙوہاں ݙیکھو دھوڑ پٹی پئی ہن، مٹی بس، مٹی دے وچ کھیݙدے پئے ہن تے دھوڑاں پٹی پئی ہن۔ تے مرغا وی نال انہاں دے کٹھے ٻہہ ڳئے۔ ݙیکھو اے ہݨ بس مٹی دے وچ کھیݙسن تے خوش تھئے پئے ہن بھئی مٹی دے وچ۔ ماشاءاللہ جی ماشاءاللہ، اے ݙیکھو مادیاں کوں ݙیکھو، مٹی دے وچ بس مٹی پٹی پئی ہے تے مٹی پٹی پئی پیراں دے نال۔ تے مرغا وی ݙیکھو ہݨ نال شروع تھیندا پیا۔ ٹھیک ہے دوستو، اڄ دی ویڈیو تہاکوں تساں ݙسݨا بھئی تہاکوں کیویں لڳی ہے، ویڈیو چنڳی لڳی ہے تے ویڈیو کوں تساں لائک، کمنٹ تے شیئر لازمی کرݨا ہے۔ تے کمنٹس دے وچ ماشاءاللہ لازمی لکھݨا، ماشاءاللہ لازمی لکھݨا، میکوں پتہ لڳے جو میرے ݙیکھݨ والے جیڑھے ویورز ہن پئے، او میری ویڈیو ݙیہدے ہن تے میرے شاید شوق ہے پیا، اوکوں پسند کرن۔ ٹھیک ہے دوستو، تے ملدا ہے انشاءاللہ اڳلی ویڈیو وچ۔ خدا حافظ۔